Alô? کڻي ڇڏيندو مانءِ ڳاٽو. هٿ ڪڍ هتان. تون به هٿ ڪڍ، هلان ٿو نه. هٿ ڪڍي هل مون سان. کڙو آ، هٿ ڪڍي هل. کڙو آ، چانهه ٺهڻ کي هيئن ٽونگر ڪري ڇڏيان. هٿ ڪڍي هل. گهرائي پوليس هن کي کڻائي. گهرائي جي. ٿو شراب ٿو پيئي. شراب پيئان به پنهنجو ٿو پيئان نه ري. اسپتال ۾ شراب ٿو پيئي. پٽ مان اسپتال ۾ پيئان. تون گاريون ٿو ڏي پوليس. ڪڍيون. تون ڇو گاريون ڪڍيون ري مون کي؟ هل. تون ڇو گاريون ڪڍيون ري؟ جنهن هن گچيء جو مان بدلو وٺندومانء. ها، هن مون کي هٿ وڌو ٿي نه. هل هل هل. ها، هل هل. مون کي مان سڃاڻان. ويهه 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 ويهه. هٿ ڪڍ. گهرائي. اي پوليس سان وڙهي به ٿو، شراب به ٿو پيئي. ايترو بدمعاش آهيان. صاحب ڳالهه عرض آ، ماڻهو رات سان ڳالهائيندو آ، پٽ ائين ڪم نه ڪر. مان کي چيان گاريون چيان زال کي لتاڙ ڇو اهڙي بي بدمعاشي. اها بدمعاشي آ صاحب. جاتي هلي مان ڳالهه ڳالهه فيصلو فيصلو بني. اي گاريون مان کي نه ڪڍي آ. راهو پاڻي جو پيان ايڏو بوتل جو پيان. جي بابا. صاحب نه مان گاريون ڪڍي زال کي گولي ڏيندو مان. زال کي ڪنهن پياري نه آهي مان ٻڌاء. مان پاڻ ٻڌايو زال کي ڪنهن پياري نه آهي. مان پاڻ شر آهيان. جڏهن مان گاريون ڪڍيون مان هن کي اڄ به فيصلو ڪڍندو مان به نه ڪندو. مان شڪارپور جو آهيان. ڪهڙي پاسي جو؟ بابا سائين منظور شاهه جو نوڪر آهيان مان پاڻ صدر ۾ ڳوٺ آهي اتان کان آيو. ته توکي جيڪڏهن سمجهايان ڳالهه. نه ڏس گاريون ڪڍي اچڻ آهي مون کي گاريون ڪڍيون آهن سمجهايان نه ڇو آيو آهين هتي پيء جو تان کان جنهن زال کي ڇو ڇو آيو تون سائين زال گاريون ٿو ڪڍي ڇو ڀلو آهي تون. ويهه چپ ڪري ويهه. ها تون پوليس کي در کول. پوليس سان تون شودگيري ٿو ڪرين. شودگيري تون ڪئي آ چيان ويٺي کي لتا هڻين تون. صاحب کي چوندو ويٺي کي تون لتا هڻين تون.